الله، سنین کؤمکلیگینله گئدک مشهده. آغام چاغیریر. Oh, shit. داش. آل، چک. آل دا. یوخ، لیمویی واریمیزدیر. نمکی ایله سرکه‌یی گؤتور. آشاغیدادیر، باخ، سرکه‌یی. بیر ده سرکه، بیر ده کور، کور سرکه‌یی. Oh, shit. یاخشی، قوی بیر آز اؤزوموز خلوت ائله‌یک، باخ. اؤتور، اوندان یوتیوبر چیخماز، باخ. مطمئنم اوندان یوتیوبر چیخماز. چوخ امیدی وار ها، ولی اولمایاجاق. گؤرورسونوز، نه قشنگ دوستام، انرژی وئریرم. بورا قشنگ ترمینال تبریز. یاواش-یاواش دا اؤزوم ده بیلمیرم نه دئییرم. منیم هله قیافه‌می گؤرمه‌ییبسیز آز. هله گؤره‌جکسینیز. گؤرورسونوز؟ دوشمه ایگزته اوخشاییر، باخ. منیم دوستوم دا، ولی ده دئمه‌یه یاخشی دئییل. من اؤلوم، باخ اونا. کس‌شعر دئییر، ها. منی چکیر آپاریر مشهده. حمایت از علی. او دا علی، من ده علی. هانکی علی؟ وسط علی. شب بخیر. چوخلارین حکایتدی حیدر بابا. گلدیک. موتور ده دوشموش. حاجی، باید بیایم عقب. تو هم افتادی. علی، اون ور رو نگاه کن. علی. سلام. دوستلار، 1 ساعات پول آلیریق، وئرمیر. 2 ساعات ساییر. هله نمنه‌دیر مهم؟ گئدیش ایسته‌میرم، کارتی وئر حداقل من. پول ایسته‌مه‌دیک، اولسون، بو 200 مین گؤتور اؤزووه، کارتی وئر منه. دوستلار، شاید ویدیونون اولیندن ایندیه‌نه‌جن سیزه 1 دقیقه رد اولوب. ولی بیزه نه قدر رد اولوب، بیزه نه قدر گئج. چوخ گئج. بلی، چوخ گئج. بئله. و دوستلار، بیز بعد از کلی از مشغله و چالیشماق و چیرپیشماق، یوخ، چیرپیشماغیمیز اولماییب. بعد از خیلی چالیشما و زحمت‌های فراوان گلدیک، یئتیشدیک مشهده. بلی، الان گلمیش هتلده اوتورموشوق. ساعات تقریباً بیز 2:30 میزانی یئتیشمیشیک مشهده. بعد ایندی اؤزوموزو تاپا بیلمیشیک. ایندی گلمیشیک هتله. ساعات نئچه‌دیر ایندی؟ 7-یه 1 ربع وار. 7-یه 1 ربع قالیر، بلی. و بعد از اونجا کی، بو گون ده بایرامدیر و کلاً هامی تؤکولوب مشهده، چوخ شولوقدور. و بیز بیلمیریک نه ائله‌یک. Cheers, man. Oh, so good. و بو آقا دا آقای علی‌دیر. علی آقا. ویدیونون اولینده بیر آز باش بئینینیزی آپاریبدی، بیلیرم. و گلمیشیک مشهده، بیلمیریک نه قئییریک. سلام. سلام. آقا رضا. این مقوا کجا شد؟ رضا جان. مقوا کجا گذاشتی؟ آقا رضا. آقا رضا. آقا رضا. آقا رضا. رضا جان. Fuck, I'ma keep chasing. I got all this potential that's deep inside of me, but they hate when you're successful 'cause they try to be. They sit there being judgmental because you're trying things, and they just want you to settle and do the right thing. خب، سلام دوستوم. دوستوم، سحرینیز خئیر اولسون، دوستوم. بو قاپینی کیم اؤرته‌جک آخی؟ من. اؤرت گل. سلام علیکم. دوستوم، دورموشوق یوخودان و گئدیریک صبحانه یئیک، اوندان سونرا قراردیر دوستلاریمیزین بیری مشهدده‌دیر، اونونلا هماهنگیک. قراردیر اوندان چای ایچک و مشهدین دولانمالی یئرلرینی بیزه گؤرسده. و گئدک آغامی زیارت ائله‌یک. و گئدک زیارته، بعد ایندی گئدیریک هتلده صبحانه یئیک. قاییداق گلک یاتاق. آه، shit. Shit. دوستلار، صبحانه‌میزی بیر ساعاتدا قورتارمیشیق و ایسته‌ییردیک دوراق گئدک، گؤردوک علاوه چای بوشالدیب و 2 ساعات منتظریک کی، بونون چای سویویا و ایچک. باشیوا داش دوشسون. هه؟ خب، دوستلار، صبحانه‌میزی یئدیک و سلام علی آقا. علی آقا. کجا میری؟ کلید دست منه. علی، بو چیراغینان نمنه فاز گؤتورورسن؟ اوی. Yo، yo. علی، yo، yo. هه، هه. دا کلید دست منه، باید چیز، باید بیر زاد وئره‌سن تا اورا من آچاریم وئرم. اینو می‌خوای؟ اینو می‌خوای؟ اینو می‌خوای؟ بیا. اینو می‌خوای؟ بیا. بگیر، بگیر. سگ خوب. بلی. دوستلار، صبحانه یئدیک و گئدیریک اوتاغا. تپیلین. یا ابوالفضل. و علی ده دچار آسیب دیدگی اولوبدو. دئمه، بو آچیلمیر. دا، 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 نئجه آچیلمیر؟ بیر ساعات دا او من سلام. بیزی یاز ائتدی تانیش، سن بولود، منسه یاغیش. وصل اول خلوت اوتاق، من گلیم قاریش قاریش. اوتاغینا مهمان اولوم، سنه بئله قوربان اولوم، سنه بئله قوربان اولوم. گل یانیم اوزلرینه، سوزولوم گؤزلرینه، سنه سس‌سیز ساریلیم، قاریشیق سؤزلرینه. روحومدا نیسان اولوم، سنه بئله قوربان اولوم، سنه بئله قوربان اولوم. درد اول، درمانین اولوم، روح اول، من نظرینیز بیزیم مشهده گلمه‌ییمیزه نمنه‌دیر؟ آقا. یوتیوب تورکیه باره نظرینیز نمنه‌دیر؟ آقا، یوتیوب تورکیه نظرینیز؟ اولاً بیر بیزدن بیر گؤروشون. یوخ، گؤروشون. دوستلار، بیر دنه بیزه ضد حال وورولدو بو وسطده. آقا، بیز چیخدیق هتلدن ائشیگه، چیخدیق مشهدین دولاناق بیر قولایما، آقا. هاردا بیر دنه منظره‌لی یئر، بیر دنه، مثلاً، جاذبه‌لی اولان یئر، بیر دنه خوشگیل یئر گؤردوک و ایسته‌دیک چیخارداق فیلم گؤتورک، آقا، قویمادیلار. دئدیلر، فیلم گؤتورمه‌یین و گؤتوردولر، گؤتوردویوموز فیلملرین هامیسینی پاکیدن سیلدیلر و چوخ-چوخ ناراحت اولدوق و ایندی الان قاییتمیشیق، اوتورموشوق هتلده و ساعات، الان ساعات 12:30-دیر و 6-7 ساعات تقریباً 5 میزانی دوستوموزلا قراریمیز واردی، مشهدده دوستوموز وار، اونونلا قراریمیز واردی، قراردی اوننان چیخاق ائشیگه و گئدک دولاناق اوننان. گئدک ویدئونون قالانی. درد اول، درمانین اولوم، روح اول، من جانین اولوم. عکسینی گؤزومدن چکیب. ای، دوستلار، کیسه باخ، نه اژدهایا اوخشاییر. بونا باخین. به، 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 به. دوستلار، بیزیم هتلین آخیر گونودور و بیز گئجه ساعات 3، 4-دور و اوتورموشوق، باخیریق قورخمالی فیلمه. و علاقه دا بورادا باخیر، من ده بورادا. بعد، بئله ده. الله آخیرین خئییر ائله‌سین. الله آخیرین خئییر ائله‌سین. خوب، دوستلار، او جور کی بیز دولانماغا گلمیشدیک، بیزه اصلاً یاپیشمادی و خاص بیر ایش گؤرمه‌دیک و او دوستوموز دا کی قرار ایدی گله بیز اونو گؤرک، بیر سری مشکلاتا گؤره گلنمه‌دی و کنسل اولدو او ایش. هله او ایش اولمادی. داداش، منیمکیندن نییه یئییرسن؟ منیمکیندن نییه یئییرسن؟ منیمکیندن نییه یئییرسن؟ بلی. و اورادان دا دوستلار، مشهدده اصلاً غذالاری ایله بیز حال ائله‌مه‌دیک بورانین و اینترنتده ده افتضاح ضعیفدیر. یعنی رایتل ایله ایرانسل چوخ یاخشی آنتن وئرمیردیلر و اصلاً اذیت اولدوق بیر ایکی گون. و الان دا ساعات 2:30، 3 میزانیدیر، گلمیشیک بیر دنه کافی شاپداییق و ایسته‌ییریک کی یئیک، 6-یا بلیطیمیز واردی. هارا؟ تهران. تهران. گئدیریک تهرانا، بعد ان‌شاءالله کی تهران یاخشی اولار و تهرانین ویدئولاری یاخشی اولار. خلاصه مشهد یاپیشمادی. خلاصه مشهد حال وئرمه‌دی و هر هارا کی گئتدیک، ایسته‌دیک بیر دنه قشنگ یئر تاپدیق، فیلم گؤتورک اورادان، آقا، قویمادیلار. مسائل امنیتی و بئله بو جور شئیلر بیزی قویمادیلار بیز فیلمبرداری ائله‌یک. و اوچ دنه فیلم گؤتورموشوک، اونلاری دا سیلدیلر. دونن ده گئتدیک حرمه، زیارت ائله‌دیک، اورادا دا چوخ فیلم گؤتورمه‌دیک. دئدیک گیر زاد وئررلر اونا گؤره. و الان دا علی ایله گلمیشیک. گلدیک کافه‌یه، کافه‌نین برقی گئتدی. مثلاً، چوخ یاپیشیر، باخ. حال ائله‌ییریک اصلاً. بیز ایسته‌ییریک hot chocolate ایچک. Hot chocolate، hot chocolate. Hot chocolate. Hot chocolate ایچک و اوچاق. منظورو ایستی شوکولاتدیر، ها؟ ایستی شوکولات. یاندیران شوکولات. برق گئتدی و hot chocolate وئرنمه‌دیلر بیزه، بستنی یئییریک. بو سویوقلا بستنی. افسوس. خوب دوستلار، مشهد ولاگیمیز بورادا قورتاریر و خاص بیر ایش ده گؤرنمه‌دیک. اکثراً بیزیم ولاگلاریمیز بو جور اولور. آخیردا هئچ خاص بیر ایش گؤرنمیریک. و گلمیشیک ترمینال مشهده. گئدیریک تبریز، یوخ، گئدیریک تهرانا ساری. ان‌شاءالله کی تهران ویدئوسو یاخشی اولار و ممنون کی ویدئونو باخدینیز بوراجان. کانالی سابسکرایب ائله‌یین، ویدئونو دا لایک ائله‌یین. نظرات و ایده‌لرینیزی بیزه یازین کامنتلرده.